جی ہاں، تو پیارے انڈور یونٹ اساں لائی تے گھنی آئے ہاں، ٹھیک ہے۔ بہت کوئی سیانا کاریگر سی جناب، پائپاں وچ تار جیڑی ہے نا، اس پلیٹی اوڑی۔ جی، تو سب تو پہلے اساں ریموو کرساں اس نی سپلائی باڈی، ٹھیک ہے۔ سپلائی یونٹ اساں اس نا ریموو کرساں وچوں، تاکہ اس کی دھونیو سرکٹ وچ کدرا کوئی پانی وغیرہ نہ جائے۔ جی ہاں، تو سوہنیو، اے تکو، اے ہونا مکمل اے سی، ٹھیک ہے، جس کی اساں آخنے ڈیلکس سروس۔ تکو اس نے اندر کتنی گندگی سی۔ جی ہاں، تو اے او پروجیکٹ جس کی بعض لوگ بڑا جناب میری اور ہی مزائل سمجھی بینے، اے سارا اساں واش کری اوڑیا، دھوئی دیا۔ السلام علیکم گائز لوگاں نا ویلکم بیک کیتا گیا پھر ایک نویں ولاگ نال۔ جناب میری اج نا ولاگ تھوڑا ٹیکنیکل ہے۔ جناب میری سب تو پہلے تساں لوکاں نا میں شکریہ ادا کرنا چاہنا ہاں، دلوں شکریہ ادا کرنا چاہنا ہاں، جس طرح تساں جناب میری سپورٹ کرنے پیو۔ تے اس تو بعد جناب میری بہت مزہ آ رہا ہے تے انرجی لیول بوسٹ ہو رہا ہے۔ تے اس تو بعد جناب میری سبسکرپشن بھی اچھی جائی رہی ہے۔ تے جڑے ماڑے بھیناں بھرا ولاگ کی پہلی واری تکنے پے، سبسکرائب کرو۔ تے جڑے دوئی واری تکنے پے، او لائک کرو، تے جڑی تری واری تکنے پے، او شیئر کرو۔ جناب میری اج نا اساں نا ولاگ منٹ ہون لگا۔ تو سمجھا؟ نہیں، تو سمجھا نہیں۔ اج اساں کرن لگے اس نی فل ڈیلکس سروس۔ نالو نال دساں تساں کی کہ ڈیلکس سروس کس طرح کیتی جانی، کیڑی کیڑی چیز کی کس طرح کس طرح سپریشن ماری جانی۔ جناب میری کوئی بھی اتھے جناب تکی سکنے ہو، کاریگر کوئی نہیں ہے، بھیا تہاڈا کلا ہے اور کلیوں ہی سارا کم کرے گا۔ ٹیکنیکل بندہ ہے، تساں ریسپیکٹ نہ کرنے تو علیحدہ گل، لیکن بھیا اچھا خاصا ٹیکنیکل بندہ ہے۔ اس واسطے بھائی کی سپورٹ کرو، چینل کی سبسکرائب کرو، ٹھیک ہے۔ تے جلنے اساں اس نے ذرا ریمانڈ نی طرف، اس نا ریمانڈ گھننے آں کہ اے چلیوں کافی آوازاں بھی لینا عجیب عجیب، تے اس تو بعد پانی بھی اندر سٹنا، ٹھیک ہے، مطلب کہ اس نی سروس منٹ ہونے والی ہے۔ تے دوآ نمبر کہ جناب میری سروس تو بعد اس نی کولنگ وچ تھوڑا جہا ڈفرنس آئی جاسی۔ جس طرح کہ کل میں ایک پرلے روم نا اے سی فل ڈیلکس کیتا، پہلے او 16 پر رکھنی ہونی سی پبلک، تے ہائے، اج تے باہاں وی تھکن لگی پئی۔ پہلے او پبلک اس کی 16 پر رکھنی ہونی سی، تے پکھے چلانی ہونی سی۔ تے اج راتی جناب میری، میں صبح گیا اس روم وچ چیک کیتا، پکھے بند، تے اے سی جناب میری 26 پر لگے سی۔ میں بڑی پریشان ہوئی ہاں جی، میں کہیا کیا ہویا؟ پھر پچھیا گیا صبح پبلک کولوں کہ اے کیا ایشو سی؟ اے راتی بہت ٹھنڈ لگنی سی تے اساں پکھے تاں بند کیتے سن، تے یقین منو سارے ہی کمبل کیتے سن، ذرا سیالا پیا ہونا۔ تے اس واسطے سروس بہت ضروری ہے۔ تے دسنے تساں کی فل ڈیلکس نا وی کیا معاملہ ہونا، کیا حساب کتاب ہونا، فل ڈیلکس تو بعد جڑا رزلٹ ہونا، او وی تساں دسنے آں۔ اچھا جی، سب تو پہلے اساں لوڑنے اس نے اے چیزاں، ٹھیک ہے، اس کی آخنے جوائنٹ، اس نے جوائنٹ لوڑنے دوواں پائپاں نے۔ جڑا پانی اندر جائی رہیا نا، او انہاں پائپاں اپروں جائی رہیا، اے تکو۔ باقی جڑا ڈرین نا پانی ہے نا، او بالکل ٹھیک آئی رہیا۔ انہاں پائپاں نی وجہ تو اندر پانی جائی رہیا۔ اس نا وی حل دسنے آں۔ جوائنٹ دوئے سامنے آئی گئے جی، اے تکی سکنے ہو، چھوٹا بڑا۔ ہن اساں اوپر جلساں تاں اپروں اس نی گیس ریسٹور کرساں۔ تساں کی دسنے آں گیس ریسٹور کس طرح ہونی۔ گیس ریسٹور کرنے تو پہلے جناب میری سب تو پہلے اساں اس نا مین کور ریموو کرنا، جڑا اتھا لگیا ہونا، ٹھیک ہے، او اساں ریموو کری رہے ہاں۔ ہن اساں کرساں جناب اے چیز کھولساں۔ بسم اللہ۔ دوآ بھی کھولی کنو۔ گیس ریسٹور کرنے ہوئے چیز نا دھیان رکھنا کہ جناب تساں نا دھیان جڑا ہے نا، او سبسکرائب کرنے والے پاسے زیادہ ہووے، تے ویڈیو کی پورا تکنے والے پاسے زیادہ ہووے، تے پھر میں گیس ریسٹور کرنا۔ جی، تے گیس اساں اس نی کری چکے ہاں بند، ٹھیک۔ ٹھیک ہے۔ ہن اس کی واپسی نی ساری جتنی گیس ہے نا، او ساری اپنے اندر دوبارہ واپس ریسٹور کرسی۔ اے جڑا مین پائپ ہے نا، اے ٹھنڈا نہیں رہن لا، اے نارمل ٹمپریچر وچ آئی جاسی، گرم ہونا شروع ہوئی جاسی۔ جس ٹائم اے پائپ گرم ہونا شروع ہوئی جائے، اس ٹائم تساں جناب میری اس وال کی بھی بند کری اوڑنا۔ تے پھر جے تے نیچے تو جڑے جوڑ تساں کی دسے، او جوڑ کھولی کنو تساں۔ تے اندر نا جڑا یونٹ ہے، او لادہ ہوئی جاسی، باہر نا جڑا یونٹ ہے، او لادہ ہوئی جاسی۔ تقریباً نارمل ٹمپریچر پر اچھنا شروع ہوئی گیا۔ ہن اساں اس کی کرساں بند۔ جی ہاں، تو سوہنیو، گیس اساں کری آئے اس نی بند، گیس ریسٹور ہوئی گئی۔ ہن گیس ریسٹور کرنے تو پہلے جڑا نا سب تو ضروری چیز جڑی ہے، تساں نا اے سی آن ہونا چاہیے نا، اوپر پلس کمپریسر بھی آن ہونا چاہیے نا، یعنی کہ کولنگ موڈ اپر ہونا چاہیے نا۔ پھر کیونکہ سارے پیپاں وچ گیس سرکل کرسی، جس ٹائم اس نا پروسیس کمپلیٹ ہوئی جائے، ہن اس کی کولنگ ختم ہوئی گئی، اس تو بعد تساں اس کی کر دیو بند۔ پلگ نکلی آیا۔ ہن باہر جلی کھولساں جڑے تساں کی میں سٹارٹ وچ جوڑ دسے۔ جی ہاں، اساں پائپ لائن کری ہیں ڈسکنیکٹ۔ ہن اساں کرساں جناب اے والا انڈور یونٹ ریموو کرساں، او وی تساں کی دسنے آں کس طرح ہوسی۔ جی ہاں سوہنیو، تاں فرنٹ اساں اس نا کھولی کندا جناب میری، اس نا منہ، اس نا وا اوپر تھلے سٹنے والا، اس نا ٹی وی۔ تے ہن اساں اس نا لاساں باڈی، باڈی نے سکرو میں پہلے لائی کندے سارے دھیان نال۔ تے جناب میری ہن اس کی اساں ریموو کرساں تھلے یہ باڈی، پھر اندر نی صورتحال تکساں کہ اندر کیا۔ ماشاءاللہ جی، بڑی سوہنی خوبصورت کنڈیشن وچ اندروں نکلیا۔ تکو تساں حالت چیک کرو اس نی۔ ادھر نظر مارو۔ اوہو، میں کتھے پھس گئی ہاں۔ ہن اس کی لانے تھلے۔ تساں کی سارا پروسیس میں نالو نال دساں، پر بیڈ لک بھیا تہاڈا کلا آ، ویڈیو بھی خود بنانی پینی، اس نے پر بھی خود توجہ دینی پینی۔ لہذا جیڑی جیڑی چیز میں نال نال ریموو کرنا چاہتا ہوں، وہی دسنا چاہتا ہوں۔ جی ہاں، تو پیارے انڈور یونٹ اساں لائی تے گھنی آئے ہاں، ٹھیک ہے۔ بہت کوئی سیانا کاریگر سی جناب، پائپاں وچ تار جیڑی ہے نا، اس پلیٹی ہوڑی، وہ بڑا اوکھا ہوئی گیا نظام۔ پھر اساں کی برانڈ نیو تار کٹنی پئی، کیونکہ کٹے بغیر کوئی حل کوئی نہیں سی۔ تے ہن جیڑا ہے نا، اساں اس کی تارا کی جیڑا جوڑ باساں نا، تار باہروں باہر رکھساں۔ اس تو علاوہ اس کی کھولنے آں مزید، تساں آخنے سو اس تو بھی زیادہ کھولنا آ، اس کی مزید کھولنے آں، اچی بیچی کری تے تساں کی دساں اس نی۔ جی، تے سب تو پہلے اساں ریموو کرساں اس نی سپلائی باڈی، ٹھیک ہے، سپلائی یونٹ اساں اس نا ریموو کرساں وچوں، تاکہ اس کی دھونیوں سرکٹ وچ کدرا کوئی پانی وغیرہ نہ جائے۔ تے اس نے نکے نکے گرپ ہن، وہ تساں کی یاد رکھنے پینے کہ کیڑا گرپ کیڑی جگہ لگیا سی۔ یہ علیحدہ علیحدہ جڑی اس نے وچ موٹراں نا، اے موٹر ہے، سپن موٹر ہے، اس تو بعد اے وچ بلور موٹر ہے۔ یہ جناب میری ساریاں چیزاں تساں کی یاد رکھنیاں پینیاں۔ اگر تساں کی نہیں بھی سمجھ لگنی نا کہ کیڑی چیز کتھوں لائی سی یا کس طرح لائی سی، تاں بہتر ہے کہ تساں اس نی پہلے ایک پکچر بنائی کنو، بعد وچ تساں کی پکچر تکی تے کنیکشن کرنے آسانی ہوسی۔ تاں ہن اساں کرنے اس نی باڈی ریموو، تاں پھر اگلا کم کرنے آں۔ جی ہاں، تاں سوہنیو، اے تکو، اے ہونا مکمل اے سی، ٹھیک ہے، جس کی اساں آخنے ڈیلکس سروس۔ تکو اس نے اندر کتنی گندگی سی، اس نے اندر کتنی بلاکنگ ہوئی ہوئی سی۔ یہ ہے اس نی ڈرینیج باڈی، ٹھیک ہے، جس کی کھوکھا آخیا جانا۔ چیک کرو جی، میں نا کمال نہیں بنیا پیا ہر چیزاں نا۔ واہ جی واہ۔ اس تو بعد اے آ اساں نی کولنگ کوائل، اس نے حالات چیک کرو وچوں، کتنی گندگی ہے اس نے چ۔ اے فین، اے وی اساں باہر کڈی گھندا، موٹراں ساریاں اساں علیحدہ کری گھندیاں۔ ہن انتظار ہے تاں بس اپنے مقدراں نصیباں نا جی، کیونکہ پانی کونی لگیا۔ تے اساں کی انتظار ہے پانی نا، پانی اچھے، اس کی سوہنے طریقے نال دھوئی جوڑی فٹ کری تساں کی اگلے رزلٹ دساں۔ جی ہاں، تے اے او پروجیکٹ جس کی بعض لوگ بڑا جناب میری اور ہی مزائل سمجھی بینے۔ اے سارا اساں واش کری اوڑیا، دھوئی دیا، صاف ستھرا ہوئی گیا۔ ہر ایک چیز تساں چیک کرو، چمکا چمکی ہوئی ہے۔ اے او کلیا سی جڑا بہت گندا سی، ہن اس نی کنڈیشن چیک کرو، رار پار لو لگنی ہے نہیں۔ اس کی آنے بادشاہ ڈیلکس سروس، فل ڈیلکس۔ ہاں جی، دھوئی اساں رہے ہیں اس کی کمپلیٹ جناب میری۔ برے حالات ہوئے، گرمی سی بڑی سخت۔ ہن اساں اس کی جوڑساں، جوڑنے وچ تقریباً اس کی ادھا پونا گھنٹہ لگسی۔ جوڑی، پھر اس کی ٹنگساں، چلاساں، چیک کری تساں دساں ہر ایک چیز۔ سب تو ضروری گل میں تساں کی دساں کہ جڑا اس نا پلاسٹک ایریا ہے یا کولنگ کوائل ہے نا، تساں کی میں جڑا دسیا، اس کی تساں دھونا آ، سرف مارو، برش مارو، جو مرضی کرو جناب میری، اس نا تو کوئی ایشو نہیں ہے۔ تے باقی جڑا الیکٹرانک پارٹ ہے نا، اس کی تساں کوئی گلی ٹاکی یوز کری سکنے ہو، اتنی گلی بھی نہ ہوئے، یا پھر کوئی سکا ڈرائی برش استعمال کری سکنے ہو اس کی چھنڈنے جھاڑنے واسطے۔ اس کی تساں موٹراں جتنیاں بھی ہیں نکیاں بڑیاں، انہاں کی علیحدہ سیپریٹ تساں صاف کرنا ہے کپڑے نال، ٹاکی نال یا برش نال۔ انہاں کی تساں دھونا نہیں، کیوں پھر اس چیز نا بعد ہی ذمہ دار میں نہیں ہونا۔ جے تو نہیں سمجھ لگنی، میکی بلائی کنو، ٹھیک ہے۔ اگر تساں 1.5 لکھ نی چیز لوائی ہے، تے تساں جناب میری اتھے 5000 روپیہ دے میکی بلائی سکنے ہو، ایسی ویسی گل نہیں ہے۔ تے تساں کی فل ڈیلکس سروس تساں نے سامنے کری تے دیساں، ہر ایک چیز کھولی تے ہر ایک ایچا بیچا، ایچ مٹیچا سارا کھولی تے تساں کی میں تساں نے سامنے سروس کری تے دیساں، کوئی شک والی گل نہیں ہون لگی۔ لیکن پھر بھی اگر تساں ویڈیو تکی تے اس کی اس طرح کرنا چاہنے ہو، کھولنا جوڑنا چاہنے ہو، تو او بھی تساں نے سامنے ہے۔ جتھوں نہ سمجھ لگا ماڑے کول پچھ سکنے ہو، تے جے بالکل ہی نہ سمجھ لگا تو میکی فون کری سکنے ہو، کوئی مسئلہ نہیں، بھرا کری دیسی۔ جی ہاں، تو تساں تکی سکنے ہو جناب، فٹنگ نا پروسیس جاری ہے، ایک ایک چیز جوڑنا جانا ہے۔ ہن جناب میری اس کی کمپلیٹ جوڑنے تو بعد تساں کی میں ایک بار ویو کراساں، او بھی چیک کری کنے۔ جی ہاں، تو فٹنگ آلموسٹ ڈن ہوئی گئی، کنیکشن سارے کمپلیٹ ہوئی گئے، اندروں باہروں موٹراں شوٹراں نے۔ کوائل فٹ ہوئی گیا، بلور فٹ ہوئی گیا، وچ رہی گئی اوپرلی کیسنگ۔ کیسنگ کی اساں اوپر، اے جڑا مین کوائل ہے نا، اے اوپر ٹنگنے تو بعد اس کی کیسنگ کی اساں پھر جناب میری اتھا فٹ کرساں، کیونکہ اتھا لگے ہو کیسنگ سوکھی فٹ ہوئی جانی۔ اتھوں اگر فٹ کری اتھا کھڑا، پھر کوائل ٹنگنا مشکل ہوئی جانا۔ تے اے چیز مد نظر رکھنی ہے کہ جس ٹائم تساں جناب میری اے سسٹم کمپلیٹ کری کنو نا، ڈرین باڈی وچ کوائل فٹ کری کنو، کنیکشن سارے کمپلیٹ کری کنو، اس تو بعد تساں جناب والا ڈرین باڈی تے کوائل اے پہلے ٹنگنا آ بریکٹ پر، ٹھیک ہے۔ اس تو بعد جناب والا کیسنگ جیڑی ہے، او تساں سکون نال اتھے کھلتے ہو، آرام نال لائی سکنے ہو۔ جی ہاں، تاں گائز لوگ، اے دا اساں بہی گئے نے ہن۔ ہمت جواب دئی گئی۔ جس طرح کہ تساں سوچیا سی کہ اس کولوں مڑی تے نہیں جڑن لگا، کیوں اس طرح سوچی کنے ہونے ہو؟ اے تکنے ہو، شاں شاں کری چلنا پیا، دڑکاٹے ماری ماری کولیاں سٹنا پیا۔ اے تکو جناب، ہائے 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 ہائے، فل ششکے ہن جی، فل مزے ہن۔ اوئے ہوئے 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 ہوئے، بیوٹیفل ویدر کری اڑیا اس۔ تے جناب میری کافی مشکل ہویا اس کی واپس جوڑنا۔ جس طرح کہ تساں کی دسیا سی کہ او تار جیڑی ہے کٹنی پئی ہے، اس تارا کی جوڑ بانا بڑا مشکل سی کیونکہ او آئی گیا دیوارا وچ۔ تے بڑا مشکل اس کی میں جوڑ بایا، مڑی چلایا جناب میری، زبردست کولنگ ہے، بالکل سموتھ چلنا پیا۔ جس طرح پہلے وائبریٹ کرنا سی گڑ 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 گڑ، او سسٹم کوئی نہیں رہیا اس نے چ۔ گند جتنا ہے سی او تو تساں اپنی اکھاں تکیا۔ تے ہن جناب میری دل کرنا پیا کوئی چاہ کافی پیاں، نالے تساں کولوں کہنا اجازت، کیونکہ کافی ٹائم ہوئی گیا، اس کی اپلوڈ بھی کرنا ہے نا۔ تے جناب میری، اگر تساں چینل پر نویں ہو تے تساں پلیز سبسکرائب کری کنو، سبسکرائب کرنے نال کچھ بھی نہیں ہونا، ماڑی گارنٹی ہے۔ تے جے تساں پرانے ہو تے جناب میری ویڈیو کی لائک کریا کرو، تے جے تساں درمیانے ہو تے شیئر کری اوڑیا کرو، تاں وی میکی پتہ لگی جایا کرسی۔ تے جتھے رہو خوش رہو، آباد رہو، اپنے آس پاس نے ماحول کی صاف ستھرا رکھو، کیونکہ اساں اس ماحول نا حصہ آں، اساں وی اسے ماحول وچ رہنے آں۔ تے جناب میری اپنے والدین نا خاص خیال رکھو، والدین تو بڑی دولت کوئی نہیں، والدین تو بڑی نعمت کوئی وی نہیں۔ والدین نیاں دعاواں، والدین نی خدمت دنیا و آخرت نی کامیابی ہے۔ اگر کامیاب ہونا چاہنے ہو، اپنے والدین نی خدمت کرو۔ اگر والدین نہیں ہیں تو اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، اللہ تعالیٰ انہاں نی جنت الفردوس جگہ کرے۔ تے جناب میری اتھے ہی اج نے ولاگ نا کرساں اینڈ، میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔